أرسل زينام قدما منستر أبي أحمد ببيت صحفة قدماويت مبيت أب كل الدبوب معراب إثيوبيا وردا سورما استهانت أكالاي بروك بيت تمرتي مريقا مكفتها كوميشن هاجراوي زة سالتو زلو مدرخ بهاجتاتن ربحاتاتن هزب تجراي زملس بمقانو أب تجراي ونكسالت نبرتي كتمام مقالحاتي توم كابوزاي مرحتي تشاينان كندان أمونغو كلتين هاجرات زتن حلو القرط نمنكاي كم تسمعوا أفليتا لتا قدام تشعت الطريق لتشحن 10 عام تمرت قطر ساعات شعت نباخم تدالو مع زينا ايتبي تغرنيا حزنا لكم قريبنا لنا كمي تعلو كبرات تملكتي مسيناتات غيتاچو علو مسخم كصنحه دحر زحصار مسغاغريت كنراخبينا سنة مكتال نكون لكم تمنيتنايو فلما حصرت زيناتات بعل تمكت منفساو سرعتو بزحلو ملكعو كخبري قبا كبلو بصو أونا ساويروس قليتام أبي إثيوبيا أرثوذكس تواهدو بيت كريستيان وانا كايد سرح العلواي بيت كهنت ليك باباس أهجورة سبكت دبوب معراب شوان حجر شجر كتمان بزو نساويروس بعل تمكت منفساو سرعتو بزحلو مقدي كخبري قبايلهم بزو نساويروس بعل تمكت أميتو مابزم حلالفو ملختي مؤمنان سلام فورن حدنة سبكو تكبارات بمكياد تبعل كخبرو كم زقباء تحساسيبهم أب بعل تمكت تمسرتنا تمكت مشترن كاب تمكت زركبنا يقول عنا تسقان بمحساب مخباري قباء تبلون أباوي ملختيام محلالفهم سبات بحساب زفلاليون مسمن فستي بعل زقاجعون ملختات ملكتات كمون أرماتات متقام كم زي قباؤون أغنزيبهم مؤمنان سناي كبرتات بزحلو مقدين تبعل نكخبروس أو عيد بمقراب ناي سلامن بركة نكخون براكيبهم قدم منستر أبي أحمد ببيت صحفة قدماويت مبيت أب كل الدوم معراب إثيوبيا وردا سورما استهانسة كلاي بركي بيت تمرتي مريقهم كفيتهم تم قدم منستر محبراو ميديا مابزم حلالفو ملختي أبتي بيت تمرتي سنسرعات ركب انت ركب أبت خبابي أبزهلو عبيت عودة تمرتي عبي تكبار بمخانو تحقواس تسمعني لهم تي بيت تمرتي بقدامنت كابت خبابي نزمت تمهرو بيت تمرتي بمخان كم زقل حبيرهم قصري تبيت تمهرتي ناي ممهري محدري كفلتات بحيلي صحاي زسرحو خلات كمبيوترات ناي كمبيوتر لابراتوري قدقواد صروي مايز تمال مقبي مبسلي خفلي بيت مصحفتن ممحدار هنسان بملكتات زيتان تسكم زخونم بمكتات زيتان تسكم زخون قليصم زي ملؤنات زلو ناي تمهرتي كبابي ناي تمهرو أكاديمياوي مرمرن دحنت نمرقاز تحاسيبو لستسرح كم زخون بمقلاز نكل مداي معبال من أسي تمهرو دقنا حدوش عدل زي فترة كاليلهم تم قدما منسترن قدماوي تميز زناشتاياتشون أب كل الدو معراب إثيوبيا حدوش أب استسرحن أب مززامن زلو معرفون فرتي ميزان أمان نممراق لومي نقهم اتاهم يفلات مكتل قدما منستر تمسجن طرونه مسوانا فصام مسراح بين بيج وين فلانتروبي زتيام مكتل قدما منستر تمسجن طرونه لومي مسوانا فصام مسراح بيج وين فلانتروبي تسمي تكال جبار سناي دكتور كسته برهان ادماسو مزتايم غليصام تي تكال اب هاغرنا بفلاي دما بحرشا تكنولوجي تمهرتي تعنا اب عودتات فتره عدل سراح نكاد خنتن ز تبابع سراح صريحو تي تكال جبار سناي مس منغسي بمتحبارات تغابات تغبابرا قال كيدان سقوطاب كالو صراحتي لمعاتن يغنوم ابزلو تغبارات مستوم وانا فصام سراح مخكر مغبارو مكتل قدما منستر تمسجن طرونه غليصام تمكرو أديس أبانا بكليلات نمسفاح زي تتحزي إنشيتي بروغرام فلما يقول عنا سكيل أب كمون مبل سالسا إنشيتي فترة عدل تراح أكال زخونن أب كليلام حراس تجمرن قحات حلينا ديجيتال مسفاح بزملكت مس
دكتور كستبرهان أدماسو مزتايم تغيسهم أبقصاليون نزي متحببارومنا بزحشة معرف نمسجر بزجمر ومن بخلوت عهدشي عورتات بحبار نمسرح أب سمم عمب صحوما محبرة ومتسرقز أبزسفر وملختي أفليتهم أب تحتي ኢንቨስትመንት ሆልዲንግስ ኢትዮጵያ ዝመሓደሩ ትካላት ልምዓት መንግስቲ ውፅኢታዊ ምምሕዳርን ኣጠቓቕማን ሃፍቲ ብምክታሎም ኣታዊኦም ካብ ዋና ዓበይ ከም ዝመፀ ምክትል ዋና ፈጻሚ ስራሕቲ ሆልዲንግ ኣይተ ሃብታሙ ሃይለ ሚካኤል ገሊፆም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ዝተረኸብሉ ቁልፊ ትካላት መንግስትን ካልኦት ትካላት ፋይናንስን ዝተኣኻኸበ ኮንፈረንስ ዝላ ፋይናንስ ኣብ ኢትዮጵያ ተኻይዱ أبتي مدرخون أب كل تشنا سبت 4 عام تمرست تأشي هولدينغس إنفستمنت إثيوبيا 4 حد انتقالات لمعات منقسي ناب حد بمئكاب سرح مفلات حافتي من محدار تبتها تنوز أنا حافتي تكبره ونخونا كم زركب تجلسوا مكتلوا نافذ مسرح هولدينغ إنفستمنت إثيوبيا يتابتا مايل ميكائيل مخسباينتن وصيتاونتن اب تحتي تي هولدينغز ركبوا كومبانياتات نمرغات بتخرت ناس سرح كم زنبرات زخاخيرهم سلازخونه دماتهم تكالات وصيتاو من محدارنا تقاقمن حافتي بمختال كابوان نابوان اتاوي ام نعبي كم زمص تزاريبهم اب تحتي هولدينغز انفستمنت ايثيوبيا كاب زمحدرو تكالات اب شد شوارح زي بجت عامت لعل 1.3 تريليون بر اتاو كم سرخ بارديوم تياتاوي مسناي زحلف عامت تمساسالي اوان تنصاصر 51 مئتاو وسخ كم زلون حبيرهم اب تحتي هولدينغز محدرو تكالات لمعات كم متن حافتهم اتاوي كم زاتو بمحبار نتيجه ترخبه اتاوي اب عودي ترانسبورتن لوجيستكسن زلو تكالات لعل بصحيت لو ميلهم مقداير ايثيوبيا ايتي تيليكوم بانك نقدي ايثيوبيا ترانسبورتن لوجيستكسن بحري ايثيوبيا كمون تكالا غرابي ندادي ايثيوبيا بتيز ترخبه اتاوي 80 مئتاو كم شفنو ابريحام بعل تمكتنا كتمانا حدا فلفل دمكتنا بتعلمني كبلا كنتيبا دانش عبي قليسن بعل تمكتنا يسعبتي حيمانوت أرثوذكس توحدو تراي زيكونس بركز بلو علم الخيان عدتينياتات عدمولون اب يونسكو زيد هسس حد قوينو استمزقبن كندي فلفل دمكت كتمانان بتعلمني كبلا كنتيبا دانش عبي قليسن كنتيبا دانش بعل تمكتها بكلهم كبابتات حيمانوتاو تحسو بزحلون فتصم بزمحر ملكوعن كخبر نداتو قنو أبزلو سرحتات قدم مدلو مسابوتات أرثوذكس توحدو إثيوبيان مسادلوتي كوميتي بعلن زتين أبتي زتا حفشاو مدلواتو عوت بزخنا كونتات يوغن مهلاو معزابن تن كنتيبا دحري متي زتا أب متأثر قصن أبزسفرو صحف قليسن من محدار كتما دي سابا بعل تمكت كم كالوت هيمانوتا بعلات الدباباي بزلع على دمكتن بسلام انك خبر زقبر كل مداوي دقافات تناخيرو كم زغسل كنتيبا دانشار رقاقيتسان مكتال ما ديزاينات بتقريناهم تركب كبرات تخطاتل تمرسكم سلا تكتاتلون انا مسكنكم حزون مسانا صنحو بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسغرينا ببرك زفر ماكرو ايكونومي زمصو حفشاوي ريفورمتات حد زيغا بقربار حقت زملكتو صيت مخانو قدما منستر ابي احمد غليصم توم قدما منستر قول فينا منغس فاينانسن كالوت عودات زفرت كالات فاينانسنا بساخخه كونفرنس براخ فاينانس ايثيوبيا اب صنحيت وقعي طقا كم زبلو سبراس تقطمو ريفورم ماكرو ايكونومي ايثيوبيا انت جمرت غداي مس بزحات قدايات تتححز نيرو بريو برهانم ያይችን ለማቋቋም የፈለግንበት ዋናው ምክንያት ኢንቨስትመንት ሆልዲንግ ንምጥያሽ ዝደለናሉ ቀንድ ምክንያት አብይ ሀፍቲ ገፊሕ መሬት ብዙ ኃይል ሰብ ዝሓዘ ኩባንያታት መንግስቲ ዋና ከም ዘይብለን ጻዕራማት ብዘይኮኑ ሰባት ራእይ ብዘይብሎም ሰባት መብዛሕቲኡ መኽሰራይ ግብሪ ዘይኸፍል አታውን ወጻኢውን ዘይፈልጥ ዝሕዝን ብኽነት ሀፍቲ ነይሩ ንዕኡ ብባህሊ ኮርፖሬት በባህሊ ቢዝነስ ዝመርሕ ትካል ፈጢርና ሕድሕድ ኩባንያ መንግስቲ ውጽኢታዊ ንግበሮ ዝብል እዩ ያንን ነገር በኮርፖሬት ባህል በቢዝነስ ባህል
የሚመራ ተቋም ፈጥረን እያንዳንዱን የመንግስት ኩባንያዎች ትርፋማ ማድረግ እንቻል ነው። እሱ ብቻ ግን ውጽኢታውነት ኢንቨስትመንት ሆልዲንግስ ኢትዮጵያ ናብ ዝለዓለ ብርኪ ብምስግጋር ብብርኪ ዓለም ካብ ዝጽርሑ ትካላት ማእኸል ብምግባርን ናብ ወለዶ ዝሰጋገር ዕቑር ሃፍቲ ንምፍጣርን ብትኹረት እናተሰርሐ ከም ዝርከቡን አገንዚቦም እዮም። ኢአይኤች ማለት ዛሬ የሚሰራ ዛሬ የሚያተርፍ ኢንቨስትመንት ሆልዲንግስ ኢትዮጵያ ማለት ሎሚ ሰሪሑ ሎሚ ከስቢ ዝረክብ ንደቅና ነቐምጦ ንዋይ ማለት እዩ። ኢትዮጵያ ከመ ኖርዌይ ከመ ዩኤኢ ከመ ኩዌት ዓብዪ ሉዓላዊ ሃፍቲ ሃኒፃ ደቅና ፀገም እንተጋጥም ዝጥቀምሉ ሃፍቲ ኣለዋ ተባሂሉ ዝንገረሉ ዓቕሚ ንምፍጣር እዩ። 2030 ብፈረንጂ ማለት እዩ። ብፅሒት ጂዲፒ ኢንቨስትመንት ሆልዲንግስ 20 ሚታው ክበፅሐሉ ካብ ሓፈሻዊ ጂዲፒ ማለት እዩ። ለልጆቻችን አብልጠን አልቀን ማቆየት አለብን። ኢንቨስትመንት ሆልዲንግስ ኢትዮጵያ ንወለዶ ነሰጋግሮ ዓቕሚ ብምዃኑ ብሕድሪ ዝስራሕዩ ዝበሉ እቶም ቀዳማይ ሚኒስትር ሃፍቲ ኢትዮጵያ ካብ አያታትና ጥራሕ ዝወረስናዮ ኣይኮነን ካብ ደቅና እውን ዝተለቃሕናዮ እዩ ብምባል እውን አገንዚቦም እዮም። ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ዘሳልጦ ዘሎ መድረኽ ዘተን ምርዳእን ሕቶታት ባህግታትን ረብሓታትን ህዝቢ ትግራይ ዝምልስ ብምዃኑ እቲ መድረኽ ብዕቱብ ክሳለጥ ይግባእ እንትብሉ ኢቲቪ ዘዘብራረቦም ነበርቲ ከተማ መቐለ ገሊፆም። በብእዋኑ ዝለዓሉ ሕቶታት ዘላቂ ፍታሕ ንምምፃእ መድረኽ ዘተን ምርዳእን ኣገዳሲ እዩ ዝበሉ እቶም ወሃብቲ ርእይቶም ኣብቲ መድረኽ ዝሳተፉ ኣካላት ድምፂ ህዝቢ ኮይኖም ህዝቢ ዝጠልቦም ሓሳባት ዘቕርቡን ክኾኑ ትልሚ ኮሚሽን ሃገራዊ ዘተ ዓብዪ ዕማም ወሲዱ ክሰርሕ ይግባእ ኢሎም ገብረ እግዚኣብሔር ኃይሉን ዘዋደዱ ጸብጻብ ሙሉ ብርሃን ግርማይ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ዘሳልጦ ዘሎ መድረኽ ዘተን ምርዳእን ሕቶታትን ባህግታትን ረብሓታት ህዝቢ ትግራይ ዝመልስ ብምዃኑ እቲ መድረኽ ብዕቱብ ክሳለጥ ይግባእ ክብሉ ገለ ነበርቲ ከተማ መቐለ ገሊፆም። ኢቲቪ ዘዘራረቦም እቶም ነበርቲ ብዝተፈላለየ መንገዲ ዝለዓሉ ዘሎ ፖለቲካውን ቁጠባውን ማሕበራዊ ፀገማት ዘላቂ ፍታሕ ንኽረኽቡ እዚ መድረኽ ወሳኒ እዩ ክብሉ ገሊፆም እዮም። ቀንዲ ለእኽቶት ኮሚሽን ኣብ መሰረታዊ ኣጀንዳ ዝኾኑ ዛዕባታት ብምድሃብ ንኩሉ ክፋል ማሕበረሰብ ዘሳተፍ መድረኽ ዘተ ብምስላጥ ኣብ ሓባራዊ ምርዳእ ንምብፃሕ ከም ዝኾነ እውን እቶም ርእይቶ ኣብቲ ገሊፆም እዮም። እቲ ምክክር እዚ ኣብ ህዝቢ ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ወሳኒ እዩ ማለት ይከኣል እዩ። ምክንያቱም ብሰኣን ምክክር እዩ ዝኩሉ ሓደጋ ዝበፅሐና ብምክክር ክእለ ዝኽእል ነገር ሰኣን ምምኽኻር ኣብ ዘየድሊ ደም ፍሳስ በፅሕና ኣለና። ደም ፍሳስ ጥራሕ ተለይኮነ ድኽነት ካልእ ፀገማት ማሕበራዊ ፀገማት በፅሖምን ኣለዎ። ህዝብና እውን ኣብ ዓብዪ ሽግር እዩ እኒሆ። ስለዚ እቲ ምክክርስ ደንጉዩ ኢና ንብሎ እምበር የግዲ ግድን ኣድላይ እዩ ክብል ደል ናይቲ ዘተ በዓል ዋና ህዝቢ እዩ ዝበሉ እቶም ርእይቶ ሃብቲ እቲ ብደረጃ ሃገር ተወጢኑ ዘሎ ኣጀንዳ ትርጉም ብዘለዎ ንክሳለጥ ኩሉ ህዝቢ ዝማዕበለ ተሳትፎ ክውግን ይግባእ ክብሉ ገሊፆም እዮም። ምክክር ወሳኒ እዩ። ማንም ኩነታት ወሲድካ ዝኾነ ይኹን ነገራት ብምክክር ይዝውዳእ ብምክክር ብምርዳእ ይዝውዳእ። ዝሓሸ መማረፂ ምክክር እዩ። ካብ ወፃኢ ካሊእ ናይ መጨረሻ መማረፂ የለን። ኩናቱ ሰድገለብሰ ንግዚኡ መንገዲኦም ዝኾኑ እምበር ፋይናል ኬድካ እቲ ምክክር ይዝውዳእ። ማንም ዓለማት ትሪኦ ካብ ኤክስፔሪንስ ወሲድካ እውን እቲ ምክክር እዩ። ስለዚ እቲ ምክክር ንትግራይ ጥራሕ ዘይኮነ ከም ኢትዮጵያ ከም ሃገር ሓሲብካ ከም ሰባት እውን ሓሲብካ ምክክር ብጣዕሚ ኣገዳስን ወሳኒ እኳ ደኣ እቲ ምክክር እዚ ኣቀዲማ እንዳገበርናዮ መፂና ተዝነብር ቶም ዝነበሩ ሽግራት ብምክክር እንዳፈታሕናዮ መፂና ተዝነብር እቲ ሕዚ ዘሎ ኩነታት ተፈጠረን ዝብል እምነት እዩ ዘለና። እቲ መድረኽ ዘተን ምርዳእን ኣገዳሲ ምዃኑ ናብ ሕቶ ዝኣቱ ጉዳይ ኣይኮነን ዝበሉ እቶም ርእይቶ ሃብቲ ካብ ሕሉፍ ተመክሮታት ብምብጋዝ ኣብቲ መድረኽ ዝሳተፉ ኣካላት ነህዝቢ ወኪሎም ድምፂ ህዝቢ ክኾኑ ከም ዝግባኡን ኣረዲኦም እዮም። ሕዚ እውን ሰላምን ጥራሕ እዩ መፍትሑ እዩ። ካብ ሰላም ወጢና ካሊእ ናይ ውግእ ኣማራፂ በፍጹም ንፀገማት ትግራይ መፍትሒ ክኸውን ኣይኽእልን እዩ። መጋደዲ ተዘኮይኑ ማለት እዩ። ስለዚ ሕዚ እውን እቲ ምክክር ሳብ ሕዚ ውፅኢት የምፅእ ግን ውፅኢት ከምፅእ እዩ ኢለ ግን ተስፋ ይገብር ቀጣልነት ክህልዎ ኣሎ እቲ ምክክር ማለት እዩ። ዋላ ፌደራል መንግስቲ ዝሓዞ ኣጀንዳ እውን ክንጥቀመሉ ንኽእልና ተኣኪብና ክንጥቀመሉ ትናቱ ብፅሒት ማለት እዩ ይፈፅም ማለት እዩ። ስለዚ እቲ ዘተ ብጣዕሚ ጠቃሚ እዩ ክንቕጥለሉ ኣለና። ንምንታይ ድሕሪ ግዜ ምድግጋም ድሕሪ ግዜ ሓደ ነገር ጽቡቕ ነገር እውን ክንረክብ ንኽእል ኢና። ስለዚ ተስፋ ከይቆረፅና ሓደሽቲ ሓሳብ በብእዋን ማለት እዩ እውን እናፍለቕና ማለት እዩ እናውፃና እውን መፍትሕታት ንብሎም ነገራት ክንጥቀመሎም ተኸታተልቲ ኣኼባታት
انت كايدنا زحشه يزول امنتي زل اتي ببركه هاجر تطايش زلو كوميشن هاجراوي زت اثيوبيا بدرجه هاجر يكون بدرجه كلل زرعوا زلو صقمات زلاق فتح حرغاغيصو سلامن حدنتن لمعتن نمعسالو زبلو اتم ريتو هابتي اتتكال كم تكال كسرح كم زقباون على علوم يوم زت اخل اساس هلو وديو زتوكو تمخاخيركا اتي تبتين نور حساب نا حاره طرنيفكا دحر امور زخنه سلام منصا مالتكو كمر الداتا كوميشن هاجراوي زت اثيوبيا بصحه زرغوان اب تግራይ እቲ መድረኽ ንምስላት ዘኽእሉ ስራሕቲ ምትእኻብ አጀንዳን መረፃ ተሳተፍትን ንምክያድ ዘኽእሉ ምድላዋት እንወገነ ከም ዘሎ ካብቲ ኮሚሽን ዝተረኸበ ሓበሬታ ይመላኽት ሃይማኖታውን ባህላውን በዓላት ኣብ ዘፈር ቱሪዝም ዝለዓለ ምንቕሓሕ ይፈጥሩ ምህላዎም ተገሊጹ ብምኽንያት ዚውን ኣብ ሕቡራት መንግስታት ትካል ትምህርትን ሳይንስን ዩኔስኮ እናተመዝገቡ ዘለው ቁጥር ሓድግታት ኢትዮጵያ ካብ እዋን ናብ እዋን ይወስኹ ከም ዘለው ተገሊጹ አስማረ ብርሃኑን ዘዋደዱ ጸብጻብ ሙሉ ብርሃን ግርማይ ኢትዮጵያ ወናኒት ተፈጥሮን ሰብ ሰራሕ ሓድግታት ያ ብፍላይውን ኣብ አደባባይ ዝኽበሩ ሃይማኖታዊ ዝኾኑ ባህላዊ በዓላት ኣብ ዘፈር ቱሪዝም ዝለዓለ ምንቕሓሕ እናፈጠሩ ይርከቡ ኢትዮጵያ ሕቡራት መንግስታት ትካል ትምህርትን ሳይንስን ዩኔስኮ በዓለም ዘመዝገበቶም ቁጥር ሓድግታት እናወሰኹ መጽኦም እዮም ካብ መንጎዚኦም ደመራ በዓል መስቀል ሓደዩ مسكرم 16 ዝኽበር በዓል ደመራን መስቀልን ካብ ሃይማኖታዊ ትሕዝቶ ብዝሓለፈ ባህላዊ ምርኢቱ ዝደመቐ ብምዃኑ ብመብዛሕትኦም ኢትዮጵያውያን ብሓጎስ ዝኽበር በዓል እዩ በዓል ደመራ መስቀል ንግስት እሌኒ ግማደ መስቀል ምስ ምርካባ ተተሒዙ ዝኽበር በዓል እንትኾን ስርዓት ደመራ እውን ዓርሱ ኺኢሉ ዓብይ መስሕብ እዩ በብዓመቱ በዓል መስቀል እንትኽበር ቁጥሮም ብርክት ዝበሉ ዑደተኛታት ናብ ኢትዮጵያ ይመጽኦም በብዓመቱ ብድምቀት ኣብ አደባባይ ካብ ዝኽበሩ በዓላትን ዝለዓለ ቁጥር ዑደተኛ ካብ ዝስሕቡ በዓላት ኢሬቻ እውን ሓደ እዩ በዓል ኢሬቻ ብዩኔስኮ ዝተመዝገበ አካል ስርዓት ገዳ ከም ዝኾነ ይፍለጥ እዩ ኣብ ከተማ አዲስ አበባ ዝኽበር ሆራ ፊንፊኔን ኣብ ቢሾፍቱ ዝኽበር ሆራ አርሴዲ ንምኽባር ካብ ውሽጢ ዓድን ካብ ወጻኢ ዝለዓለ መጠን ዘለዎም ዑደተኛታት ናብቲ ዝኽበረሉ ቦታ ይኸዱ እዮም አባ ገዳታትን ሓደ ስንቄታትን በሓባር ብምዃን መሪሆ እናበሉ ምስቶም ዘኽብሩ ህዝብታት ናብቲ በዓል መኽበሪ ዝገብርዎ ጉዕዞ ፍሉይ መስሕብ ኣለዎ መለወጥ ዘበን ብሄር ሲዳማ ዝኾነ ፊቼ ጨምበላላ እውን ኣብ አደባባይ ካብ ዝኽበሩ በዓላት ሓደ እንትኾን ዓብይ መስሕብ ቱሪዝም ዝኾነ በዓል እዩ ሽማግለታት ሲዳማ ካብ ጥንት ጀሚሮም ዑደት ወርሕን ከዋኽብቲ ብምርኣይ ኣቆጻጽራ ዘመን ብምርኣይ ነቲ ዕለት ይፈልዮም እዚ በዓል ምኽባር ካብ ዝጅመር ልዕሊ 1800 ዓመታት ከም ዝተቆጸሩ ሽማግለታት ተዓዲ ይገልጹ እዮም በዓል ፊቼ ጨምበላላ ኣብ ዩኔስኮ ካብ ዝምዝገብ ልዕሊ 10 ዓመታት ተቆጺሮም እዮም እዚ እውን ናብቲ በዓል ዝዕደሙ ቁጽሪ ዑደተኛታት ውሽጢ ዓድን ወጻኢ ዓድን ክብ ንኽብል ገይርዎ እዩ ኣብ ዝሓለፈ ዓመት 2017 ዓመተ ምህረት ልዕሊ 1 ሚልዮን ዝኾኑ ዑደተኛታት ውሽጢ ዓድን ወጻኢ ዓድን ኣብ በዓል ፊቼ ጨምበላላ ከም ዝተረኸቡ መረዳእታታት ይሕብሩ በዚ እውን ካብ ውሽጢ ዓዲ ዑደተኛታትን ካብ ወጻኢ ልዕሊ 700 ሚልዮን ኣታዊ ከም ዝተረኸበ እቲ ክልል ኣፍሊጡ እዩ መለወጥ ዘበን ወላይታ ጊፋታ እውን ተኻልእ ኣብ አደባባይ ዝኽበር ሃፍቲ ቱሪዝም ናዩ ኸይዱ ወርሒ ፀሓይን መሬትን ብሓባር እንትኾኑ ዝኽበር በዓል እዩ ብስራት ሓድሽ ዘመን ምዃኑ እውን ይግለጽ እዩ በዓል ጊፋታ ካብ መስከረም 8 ክሳብ 14 ኣብ ዘለው ዕለት ሰንበት እዩ ዝኽበር ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝነብሩ ተወለድቲ ወላይታ እውን ንበዓል ጊፋታ ናብ ስድረኦም ይኸዱ እዮም ካብ መፋርቕ መስከረም ክሳብ ጥቅምቲ ዝጸንሕ በዓል ጊፋታ ዝዛዘሙን ብውድድር ፈረስን ብሙዚቃን ብምርቃት እዩ ኣብ ህንዲ ኒው ደልሂ ብዝተሳለጠ ጉባኤ እውን በዓል ጊፋታ ዘይድህሰስ ሓድጋ ዓለም ኮይኑ ተመዝጊቡ እዩ በዓል ጥምቀቱን ኣብ አደባባይ ዝኽበር ሃይማኖታዊ በዓል እንትኾን እቲ ዝዓበየ መስሕብ ዑደተኛታት እዩ በዓል ጥምቀት ካብ ድርኡ ጥሪ 10 ሒዙ ክሳብ 11 ዝኽበር እንትኾን ጥሪ 12 ድማ ቃና ዘገሊላ ብድሙቕ ኩነታት ይኽበር እዩ ቅድሚ በዓል ጥምቀት ኣብ ዘሎ መዓልቲ ዝኽበር በዓል ከተራ ድማ ኣብ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ኣብያተ ክርስቲያናት ዘለው ታቦታት ብምውፃእ ብኣመንቲ ተኣጅቦም በዓል ጥምቀት ናብ ዝኽበረሎም ቦታታት ይኸዱ እዮም እዞም ሃይማኖታዊ ስርዓታት ፍሉይ መስሕብ ዑደተኛታት እዮም ኣብ አዲስ አበባ ጃን ሜዳን ጎንደርን ጥምቀት ብፍሉይ ኩነታት ይኽበር እዩ ካብ ኣመንቲ ብተወሳኺ ናይ ዝተፈላለዩ ሃገራት ዑደተኛታት ናብቲ በዓል ንምስታፍ ይመጽኦም እዚ ድሙቕን ብርክት ዝበሉ ምርኢታት ዝሳለጠሉ በዓል ጥምቀት እውን ኣብ ዩኔስኮ ሓድጋ ዓለም ኮይኑ ተመዝጊቡ እዩ
بعل لدت يسوع كريستوسون إثيوبيا ببعل قوصاصران كاب خالوت هاجرات بستفلي معلتي التخبروا بعل بمخانو مسحب توريزم نمخان كيليو اب إثيوبيا أرثوذكس تواهدو بيت كريستيان ام مسقل አደባባይ ላሊበላን ኣብ خالوت ከባቢታት ዝህሉ ሃይማኖታዊ ስርዓት ዑደተኛታት ንምስሓብ ዝኽኣል እንትኾን ልደት ኢየሱስ ክርስቶስ ኣብ ኢትዮጵያ ንምኽባር ዑደተኛታት ወጻይ ናብ ኢትዮጵያ ይመጽኦም ካብ ወርሒ መስከረም ክሳብ ጥሪ ኣብ ዘለዉ ወርሕታት ኣብ ኢትዮጵያ በዓል አደባባያት በብዝሓት ዝኽበረሉ ብምዃኑ ዝለዓለ መጠን ዘለዎ ቁጥር ዑደተኛታት ዝተኣናገደሉ እዋን እዩ ነዞም በዓላት አደባባይ በመፍላጥ ባህላዊ በዓላት ኣብ ዘፈር ቱሪዝም ዝለዓለ ምንቃሕ እናፈጠሩ ይርከቡ አሞዳታ ዜና ወጻይ مرحتي تشاينان كندا مونغو كلتين هاجرات صنحل عل قرص نمنكاي كم سسمامعو افليطام اب بيجينغ زركب قدما منستر كندا مارك كارني مس بريزيدنت شي جينبينغ اقداسي اخيبا بمكياد زمدنا كلتين هاجرات نمحيال تبكسو موسادوم تحبيرو بوغن تشاينا اب زيتي بلعي كانولا زنبره 85 ميتاو قرص ناب 15 ميتاو تكورد زي قبرن تخون كندا بوغنا كاب تشاينا نزاتوا مكاين الكتريك تخفلو قرص نابس شدشنت بحدن من كايته سمامعا اوتاوان بيجينغ نبسنكيت زوسدو كوسدو زي صنحا حدحداو موسى قرص زمدنن حرفيفو مصنحو زذكريو كبرت ملكتي زينو مسناد وتاتنا قدمي مزامنا قندقنت بساتنا كنزخاخركم قدما منستر ابي احمدن قدماو ببيت صحفت قدماويتا بكلل دو معراب ايثيوبيا وردا سورما زيت هانص كالاي بركي بيت تمرت مرقم كفيتهم كومشنا هاجراوي زسالطو زلو مدرخ باهغتاتن ربحاتاتن حزب تግራይ ዝምልስ ብምዃኑ ኣብ ትግራይ ውን ክሳለጥ ነበርቲ ከተማ መቐለ ሓቲቶም መራሕቲ ቻይናን ካናዳን ሞንጎ ክልቴን ሃገራት ዝጸንሐል ዑል ቀረጽ ንምንካይ ከም ዝተሰማምዑ ኣፍሊጦም ንሎሚ ቀዳም ጥሪ تشعات ጥሪ 2018 عام تبرتنا واخم زحرنا يما زينا اي تي في تግርኛ እዚ ክትከታተሉ ጽናሕኩም መስል ነይሩ ስለምክታልኩም ነመስግን ጌታቸው አለው መስመላ ሰማያ ስቱዲዮ ሓቢረኩም ነይረ አበብ ዘለኹም ምስተረፍ ምድሏትና ሰናይ ግዜን ቆነልኩም ትምኒትና እዩ